منهنجي رڻ ڇپو مانيء سان ڀرجي ويو اٿئي. هاڻي ٻڌاء ته ڪاٿي رکان؟ منهنجي رڻ، ڇا مهمان اڪيلو ٿو اچي يا سڄو شهر گڏ ٿو وٺيو اچي جو ايڏي ڇٻي ماني جي کڻي پچرائي اٿئي؟ ادي ڍڪڻي، مهمان جي ماني وڃي رات ٿيندي. هيء جيڪا مون ماني ڪرائي آهي نه ٻاهر جيڪي ڪم وارا آهن انهن لاء ڪرائي آ. پهريان مهمان کي ماني مان کارائيندس، نه ته مجهري چوندو مائي ڍڪڻي ته سدائين پٺتي پيل آ. مائي ڍڪڻي، اها ماني ته اسان کارائينداسين، تون وري ٻئي ڏينهن کارائجاسين. قضي مهمان ڀڳو ڪونه ٿو وڃي، اڃا سڄو مهينو پيو آ، پوء سڄو مهينو ويٺي ماني کارائجانس. توهان ٻئي پاڻ ۾ جهيڙو نه ڪيو، ان جو فيصلو اچي مجيري ڪندو ته پهرين ماني ڪير کارائي. هڪڙي ڏينهن ۾ سموري ڳوٺ جي ماني ڪونه کائي سگهندو. امان تڪڙ ڪر، تڪڙ ڪر، سڄي پاڙي جا پاٽوڙا هٿ ڪري ڏي. ابا پاٽوڙا اهي ڪاڏي ڪندي؟ امان انهن پاٽوڙن ۾ گل وجهنداسين ۽ مهمان جي مٿان نڇاور ڪنداسين، سڀئي گڏجي ڇٽينداسين. ان جو مطلب اهو آ ته مجيري مهمان جي وڏي آڌر ڀاء ٿو ڪري. ادي ٻائي مجيري چئي پيو ته مهمان شهر ۾ وڏو آفيسر آهي. اهي مير، پير سڀ ان جا سلامي آهن. اها ته اسان جي خوش نصيبي چئبي جو ايڏو وڏو آفيسر اسان جي ڳوٺ ۾ مهمان ٿي پيو اچي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.